چاکو ایران بارڈر بند انت تو پنجگور ءَ ہر طبقہ ءِ مردم بے روزگاری ءِ آماچ انت۔ ادا بارڈر پچ بوتا، ادا مخلوق ءِ کاروبار چلتا، آٹوز چلتگاں، گیرج بوتا یا دگہ دکاندار بوتگاں۔ بلے چاکو بارڈر ءِ بند بوگ ءِ وجہ ءَ تیوگیں گیرجانی مردم کہ ادا ہزارانی حسابا مردم گیرج ءَ کار کنگا آیاں، آٹوز چلائینگا آیاں یا کہ آ دگہ کاروبار چلائینگا آیاں، آ درا بے روزگار ءَ نشتگ انت۔ بیا اے بارے ءَ جست کن انت کہ آ چے گوش انت۔ آئی ما برے 10,000 گتا، 15,000 گتا، 20,000، مئے 400، 500، 1000 روپی بچتا، ما نان کرتا وارتگاں۔ انو مئے دکانداری بیکری زیادہ زیادہ 500 انت، 400 انت، 600 انت۔ اے مئے موٹر سائیکل تیل ءَ نہ باں۔ نان و کرایہ دکانانی و اے دگہ چی و ایشاں بل۔ ما پنجگور ءَ کار کنیں و پنجگور باز بیکاری ءَ۔ ما گورنمنٹ پاکستان دولت سرا مئے مطالبہ ءَ کہ اے کار برابر کا، اے بارڈر پچ بی و ما پشاور یاختے دور، ایک دور راہ یاختے و ادا کاروبار چو خراب ءَ و منی گزارہ نہ بی، انو گیٹ کرایہ در نہ، پچی کہ 25,000 روپے کرایہ مہینہ من دے۔ اے چیز در نہ نا۔ ما گورنمنٹ سرا اپیل کنیں کہ کاروبار بارڈر درا پچ بی و بلوچانی واسطہ ہوں وشی گپے و پر ما ہوں وشی گپے۔ استے بازار متاثر ایں، یعنی عوام سک پریشان ایں، چاکہ اے بارڈر بند ایں، سک عوام متاثر ایں۔ مئے اے گیرج بوتا ساری ءَ استے ما کارا بوتگاں، سر روزگار بوتگاں، مئے دا 18، 17 شاگرد بوتگاں، ما کارا بوتگاں۔ انو شاگرد مئے و شاگرد جند نے کہ ما بیکاری ءَ نشتگاں۔ بس ایش امچا مرچی ما گودانی جندان ہم بدل نہ کرتگاں، ما اتگ و ہما سوبین بیکار ہم نشتگاں۔ چاکہ وجہ بارڈر بند ایں، تو کاروبار ہچ نیست۔ دو سے روچی بارڈر در بند کرتا، ایش ہر کا وتی فائدہ سوچگ ءَ، عوام ہچ سوچ نیست۔ ما گیرج والا صرف بارڈر ورگ آیاں۔ گیرج ہم ٹوٹل پنجگور بارڈر ذریعہ نان ورگ آیاں۔ دگہ ملازمتی، دگہ کمپنی چیز نیست۔ ہر گاڑی چیزی سوری، بارڈر سوری، اما درا کستیں ورن، باقی دگہ ہچ کاروبار جند نیست۔ برائے مہربانی بارڈراں دوئیں نیمگا پچ بکناں۔ اے عوام ادا ہر کس صحب سر کیت چیزی کشی بری شت گسا، لیکن ہچ نیما کالی دستا کایاں، کالی دستا پدا ریگ آیاں۔ برائے مہربانی دکان نے کرایہ در کے، ہچ چیز نے، نہ اسکول گونڈونی فیس در کے۔ بارڈر ءِ کاروبار چون ایں؟ بارڈر ءِ کار چاکہ بند ایں، پنجگور ءِ تمامیں شعبہ جاتانی مردم کہ آ آٹوز ءِ شکلا بی، گیرج ءِ شکلا بی، مزدور ءِ شکلا بی، درا متاثر آں۔ المہم اے بارڈر کہ استیں پنجگور ءِ دگہ کاروبار ءِ ہچ ذرائع نے بغیر چہ بارڈر ءَ۔ بارڈر ءِ بندش ءِ وجہ چہ درائیں مردم آ نان شبینہ ءِ محتاج آں۔